نعرۂ تکبیر، نعرۂ رسالت، ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ حسینیت، یزیدیت، آل محمد دے دشمن تے لعنت، پاک امام زمانہ سرکار دے دشمناں تے لعنت، پاک مخدومہ سیݨ، معظمہ سیݨ، ݙکھے پاسے آلی سیݨ دے دشمناں قاتلاں تے لعنت۔ بار دیگر بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مالک تہاݙا ایں مقدس مقام تے ٹرا ہے، قبول فرماوے۔ پاک حسین دی اماں، بھائی دا پرخلوص اہتمام، 12واں شہنشاہ سخی اپݨے دربار اچ قبول فرماوے۔ ایندا نعم البدل، ایں عزاداری دا ثواب، جملہ جتنے مظلوم کربلا دے عزادار میݙے مولا کوں رو کے ٹر ڳئن یا ذکر پڑھ کے ٹر ڳئن، مالک تمام دے درجات بلند فرماوے۔ خصوصاً مالک بھائی عابد دے درجات بلند فرماوے۔ مولا بھائی منتظر کوں، ایندے گھر آلیاں کوں، رشتہ داراں کوں، وسبے کوں صبر جمیل عطا فرماوے۔ جتنے مظلوم کربلا دے عزادار، میݙی سیݨ دے ماتمدار تشریف فرما ہن، مالک انہاں چوں کوئی یا انہاں دے رشتہ داراں چوں کوئی، کوئی عزادار بیمار ہے، مولا صحت عطا فرما۔ جیڑھیاں جھولیاں سکدین، حیاتیاں آلے ٻچڑے عطا فرما۔ ساݙے شہنشاہ دا ہݨ جلدی ظہور فرما۔ ساکوں ایسا نمازی عزادار بݨا۔ اللہ بھاویں ہݨے جو شہنشاہ تشریف گھن آون، اڳوں اساں ایں قابل ہوں جو اساں بادشاہ دی نعلین تے بوسہ ݙے سڳوں۔ مالک ساکوں شہنشاہ دی نصرت عطا فرما۔ اجازت ہووے، مختصر جیہے ٹائم which میں مکاݨ پاک واسطے حاضر ہویاں۔ ارمان ہے بھائی دا، اگر اجازت ہووے، حکم دی تعمیل اچ چار سطراں مکاݨ دیاں پڑھݨا چاہنداں۔ ہے اجازت سئیں، میں مکاݨ پاک شروع کراں۔ دعا ظہور امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وإلی حتی تسکنہ أرضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین۔ یا باب الحوائج ویا حجاب ام المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ سید آہدا کیوں قید چھڑیندیں اللہ راضیاں دی۔ نوکر بابا، میں پہلے عرض کیتی ہے، مکاݨ واسطے آیا ہاں۔ بھائی دے حکم دی تعمیل اچ ݙکھ شروع کیتم۔ اکھ ڄاݨے شام دی لٹی ہوئی سائݨ ڄاݨے۔ ظالم دا دربار، مولا باقر دا زخمی بابا، ادھ رات دا ویلا۔ ظالم دی آواز آئی اے، وطن تے ول ونڄو، تہاݙیاں قیداں رہا۔ سید ٹھڈا ساہ بھرائے، ظالم دے پاسے ݙیکھ کے آہدا کھڑے، کیوں قید چھڑیندیں اللہ راضیاں دی، تے کیوں بدل ݙتئی قانون اے؟ سید آہدے، ظالما ہݨ ݙا آ ڳئے، بے وطناں کوں کیویں رہاوݨا باجھ سکون۔ صدقے تھیواں نوکر بابا، بڑی منظور مجلس نوکر بابا، دھیاں دے پردے ہوون نوکر بابا، ہݨ ݙا آ ڳئے، بے وطناں کوں کیویں رہاوݨا باجھ سکون۔ میݙا یقین ہے، اساں آپ گھروں مکاݨ دی نیت واسطے ٹردے ہیں، ہر ماتمی رووݨ واسطے آندا ہے۔ سیدا حسین دی تسی دید آدنا جیاں مداحاں، تیݙے اڳوں ہتھ پیا بنداں۔ جتنی دیر پڑھساں ولا تیݙی منت نہ کریساں، سطر اتنی اوکھی ہے، رووݨ نہ آوی ہائے ضرور کریں۔ ٹھڈا ساہ بھر کے باقر دا زخمی بابا رنا ہے، ظالم دے پاسے ݙیکھ کے آہدا، ظالما اساں وسݨ دے قابل نہیں رہ ڳئے۔ سݨ ڳالھ میݙی ملعون، سید آہدا ایں شام دی ہاراں دیوار اتے میݙی ماں دے سر دا، سر دا خون، میں شام کیویں چھوڑاں۔ صدقے۔ نوکر بابا، نوکر بابا، نوکر چاچا، نوکر بابا، نوکر بابا۔ اساں وسݨ دے قابل نہیں رہ ڳئے۔ سݨ ڳالھ میݙی ملعون، غریب آہدا ایں شام دی ہاراں دیوار اتے میݙی ماں دے سر دا۔ او میں صدقے تھیواں نوکر بابا۔ ذکر مظلوم کربلا دی قسم ہے چاچا، اتھائیں میں ویݨ پڑھدا، زندگی دا کوئی پتہ نہیں۔ بڑی منظور مجلس ہے، ہر اکھ اچ ہنج پیا ݙیہداں۔ میݙا دل بݨ ڳئے تے کوئی بزرگاں دا لکھا ہویا ٻیا بند سݨاواں۔ رہائی دا حکم وصول کر کے باقر دا زخمی بابا زندان آئے۔ میݙے تے سوال کر سیدزادہ وت ہویا کیا ہے؟ او ٻیٹھا رسیاں کھول کے بوسے ݙیندا ہے۔ شاہ امڑی دیاں گسنیاں تے آہدا ٻیٹھا ہے، اٹھی چھوڑ زندان۔ او میݙی زخمی امڑی، او تیکوں گھن ڄلداں وطناں تے۔ سید آہدا لٹ واپس مل ڳئی پابرکا، او ڄل ویراں دیاں قبراں تے۔ منت کر کے آہدا نہ گس ݙکھلاویں، ہائے وہ غازی کوں، او ݙیوے چادر چا زخماں۔ ہائے، او میں صدقے تھیواں نوکر بابا۔ میݙی سائݨ، اپݨے بھرا دیاں 13 ضرباں دا واسطہ ای، انہاں عزاداراں دیاں کوکاں قبول فرما۔ میݙی سائݨ راضی ہوونے۔ بھائی جیڑھے ویݨ دا حکم ݙتا ہے نا، اوہو ویݨ پڑھݨا چاہنداں۔ بھائی جان، میں اتھے ہک لفظ آہدا ہاں نا، ہئی تاں رہائی دا حکم، اللہ ڄاݨے باقر دے زخمی بابے دی رت کیوں ودھ ڳئی ہے۔ دنیا تے جوانیاں ماݨے، پہلا جوان ہے جیندی رہائی توں بعد رت ودھی ہے۔ منظر میں ݙسیساں، ݙو ویݨ اچ ݙسیساں جو علی دی دھی چاچا زندان چھوڑا کیویں ہے۔ تیݙی اکھ ڄاݨے، شام دی لٹی وی سائݨ ڄاݨے۔ پتر دی رت ودھی ہے، ماء پتر دی پیشانی تے بوسہ ݙتا ہے۔ میݙی سائݨ ویݨ کر کے آہدی ٻیٹھی ہے، جھل جگر کوں رت نہ رو، پئے وطن تے ویندے ہیں، جیڑھے تھی پئے وست ڳئے زنجیر لہیندے۔ او میں صدقے تھیواں نوکر بابا، دھیاں دے پردے ہوونے، میݙی سئیݨ دے عزادار، وعدہ کیتم، ݙو سطراں چ ݙسیناں جو علی دی دھی زندان چھوڑا کیویں۔ سر شہدا دے ہر مستور ہاں نال لایو، سر تے سال دے بعد لٹی ہوئی چادر پا کے زندان دے دروازے تے آ کے ہر مستور رک ڳئی ہے۔ یا اچانک مولا سجاد زندان وچ واپس آئے۔ اے منظر کئیں ݙٹھا؟ جیڑھی بھرا نال وعدہ کر رہی ہے، تیکوں جیندا پتر ملیساں۔ پتر سجاد دے پاسے ݙیکھ کے میݙی سئیݨ دی آواز آئی ہے، او زندان تاں خالی ہے، ودا کیکوں ڳلیندا ہے، انہاں پتھراں کوں کیوں ول ول کھڑا بوسے ݙیندا ہے۔ سیدہ دے پھپھی اماں اتھاں سر رکھ سمدی آئی۔ ہائے کر چھوڑ حسین دے ناں تے، اتھاں سر رکھ سمدی۔ جی بابا، جی بابا، نوکر بابا، اتھاں سر رکھ، جی بابا، پوری سطر ولا پڑھدا۔ او زندان تاں خالی ہے، ودا کیکوں ڳلیندا ہے، انہاں پتھراں کوں کیوں ول ول کھڑا بوسے ݙیندا ہے۔ سیدہ دا اتھاں سر رکھ سمدی آئی، میݙا دل ہے نیندے ہیں، اوندے سمݨ والے تکیے بابے کوں ݙکھیندے۔ آیو میں صدقے تھیواں۔ نوکر بابا، میݙی سئیݨ راضی ہوونے، مظلوم دے ماتمی عزادار، میں نوکر ہاں چاچا۔ اے عباس دے علم تے ہتھ ہے، جیڑھیاں سطراں واسطے میں ویݨ شروع کر رہیا نا، علم دی قسم چائی کھڑاں، پتہ نہیں توں اڳاں میں پڑھا ہی نہیں۔ ذکر مظلوم کربلا دی قسم ہے، تیݙی دھرتی تے ایسی سطر پیا پڑھدا، تیݙی اکھ ڄاݨے تے شام دی لٹی سئیݨ ڄاݨے۔ زندان دے دروازے تے ہر مستور کھڑی آئی، میݙی سئیݨ دی آواز آئی ہے، سجاد، وت زندان دے دروازے تے رش کیوں ودھ ڳئے؟ مولا دی آواز آئی ہے، اماں، اے او عورتاں آیاں کھڑیاں جنہاں بازار وچ چھتاں تے ٻہہ کے تیݙے سراں تے پھلاں دی بارش کیتی آئی۔ علی دی دھی دی آواز آئی ہے، وت زندان دا دروازہ کھول، میں انہاں نال کوئی ڳالھ کرݨا چاہنی ہاں۔ سیدہ دا زندان دا دروازہ کھلا ہے، میݙی سئیݨ انہاں عورتاں دے پاسے ݙیکھ کے آہدی ہے، او میݙی وطن تیاری ہے، اڄاں سک جے ہووے کہیں کوں، میں سر کوں جھکیندی آں، او پتھر مارے میں۔ صدقے، صدقے، صدقے۔ نوکر بابا، نوکر بابا، نوکر بابا، نوکر ہاں بابا، میں نوکر ہاں بابا، میں سر کوں جھکیندی ہاں، او پتھر مارے میکوں۔ بی بی the آواز آئی ہے، جیڑھے سال ہنڈائے زیور گھدی نال آ ویندی ہاں، تہاݙا حاکم تھک پیا ہے، تہوں شام چھڑیندی۔ آیو میں صدقے تھیواں۔ نوکر، نوکر، دھیاں دے پردے ہوون۔ میݙی سئیݨ دے ماتمی، میݙی سئیݨ دے عزادار۔ چلو، زندگی دا کوئی پتہ نہیں، مولا دی قسم ہے، اکھ اچ ہنجوں ݙیکھ کے میݙا دل بݨ ڳئے، تریجھی ویݨ ہی پڑھدے ہیں۔ اور اے ویݨ لکھݨ توں پہلے میݙے چھوٹے بھائی جیڑھے لکھے نے ویݨ، بالکل میݙے کول چھوٹا ہے، لیکن میں اوندے کول ہتھ ٻدھن۔ میں کہ ایں توں اڳاں نہ میں پڑھ سڳداں، نہ کوئی مظلوم دا عزادار سݨ سڳدا۔ 16 سال مظلوم کربلا دی زخمی بھیݨ دی ذری تے ہک عالم دین ٻیٹھا رہے میݙے علاقے دا، اتھاں علم حاصل کیتس۔ او واپس آئے، میں اوندے تے سوال کیتے، سیدزادہ، جݙاں علی دے دھی دیاں قیداں چھٹیاں، وت او کیڑھے رستے نال واپس ڳئی ہے؟ اوں سید میکوں آکھیا، ہئی ادھی رات the time, گزری واتی بازار اچوں ہے علی دی دھی۔ جیں ویلے سیدزادے ݙسائے جو بازار اچ گزری ہے، ہک چوک تے آ کے میݙی سئیݨ اپݨے چہرے تے ماتم شروع کیتا ہے۔ مولا سجاد پچھیا ہے، اماں، اتھاں ایݙے رووݨ دی کیڑھی وجہ ہے؟ بی بی پتر دے پاسے ݙیکھ کے آہدی ہے، سجاد ٻچڑا، ایݙا ظلم تھیا ٻچڑا، تیݙے پردہ داراں ذات اڄݨ تئیں موجود کھڑا ہے، ساݙا خون دیواراں۔ ہائے او میں صدقے تھیواں۔ نوکر بابا، نوکر بابا، نوکر بابا۔ اڄاں تئیں موجود کھڑا ہے، ساݙا خون دیواراں تے۔ بی بی the آواز آئی ہے، ہݨ تئیں ایویں لڳدا ہے ودے پتھر جھلیندے ہیں، پتھراں دی بارش وچ ودے ٻال لکیندے۔ او میں صدقے، دھیاں دے پردے ہوونے۔ شاید بس ݙو سطراں ٻیاں، میݙی نوکری تمام۔ ہک چوک تے علی دی دھی ادھی رات کوں مولا سجاد کوں جیڑھا حال ݙتا ہے، آکھا، سجاد، ساݙے تے ایݙا ظلم تھئے، اڄݨ تئیں بازار اچ ساݙے خون موجود ہن۔ ݙوجھے چوک تے ونڄ کے علی دی دھی جیڑھا مولا سجاد کوں حال ݙتا ہے، اوندیاں ݙو سطراں پڑھداں اور یقین کرینا کہ ہر ماتمی رووݨ واسطے آ ٻیٹھے۔ تیݙی اکھ ڄاݨے، 1600 میل دی تھکی ہوئی سائݨ ڄاݨے۔ ادھی رات دے ٹائم بازار شام اچ کھڑ کے میݙی سائݨ پتر سجاد کوں حال ݙے کے آہدی کھڑی ہے، سجاد اے اوکھا موڑ ہے جتھے ساکوں لوگ کھڑا کے ہسدے ہن۔ سجاد اے اوکھا موڑ ہے جتھے لوگ کھڑا کے ہسدے ہن۔ او میݙے ٻال یتیم تھی روندے ہن۔ ہائے۔ دے ہن، او بھیڑ بݨا کے ہسدے ہن۔ ہائے۔ علی دی دھی دے بازار ونڄݨ کوں رووݨ والا، سیداں جھولی چا کے دعا پئے ݙینا، شالا جلدی سیداں دا ہر عزادار ایں بازار اچ ونڄے۔ ونڄ کے ݙیکھے جو علی دی دھی بازار اچ اوکھی ٹری کیویں۔ پہلی سطر، سیداں ہک دفعہ تیݙی منت چا کرینا، ہائے چا کریں۔ بی بی پتر سجاد دے پاسے ݙیکھ کے رو کے آہدی کھڑی ہے، سجاد ٻچڑا، او میں کوئی مریضیاں نال لہائی ڳئی ہم، عباس دے وانگ جھݨائی ڳئی ہم۔ ہائے۔ جوانیاں ماݨے۔ نوکر بابا۔ نوکر بابا۔ کھڑے اٹھ تاں قاتل ویراں دے۔ ہائے۔ ویراں دے یک لخت جھݨا کے ہسدے۔ ہائے۔ نوکر جوانیاں ماݨے۔ بھیݨیں کوں نصیب ہو، ماتمی میݙی سائݨ دے۔ مولا سجاد دی آواز آئی ہے، اماں، پتر دا سوال ہی ݙساوے ہا، توں بازار شام وچ ٻہہ کے کیوں ٹردی رہی؟ اے مولا سوال کیتا ہے، میݙی سائݨ دی آواز آئی ہے، سجاد ٻچڑا، ایݙا رش ہئی سا جو اوکھا تھئے، میکوں بھیڑ اچ ٻہہ کے ٹرݨا پئے۔ ہائے۔ میکوں بھیڑ اچ ٻہہ کے، میکوں اوکھا ٹردا ݙیکھ کرائیں۔ ہائے۔ ݙیکھ کرائیں شبیر روا کے ہسدے۔ ہائے۔ نوکر بابا۔ نوکر بابا۔ نوکر سیدزادہ۔ کھڑ بابا۔ میں نوکر بابا منتظر ذکر مظلوم کربلا دی قسم، ایہے ݙو سطراں پڑھدم۔ تیکوں آندا ݙیکھ کے مولا بھائی دے درجات بلند فرماوے۔ میݙی اڳوں ہک سطر آ ڳئی ہے، 11 ویݨ میݙے سامݨے لکھے پئن جیڑھے علی دی دھی بازار شام اچ کھڑ کے کیتن، اور اے عالم دین دے سامݨے لکھیندے رہن۔ اے ذکر تے ہتھ رکھی کھڑاں، ایں توں اڳاں میں نہیں پڑھ سڳدا۔ علی دی دھی پتر سجاد دے پاسے ݙٹھا ہے، رو کے میݙی سائݨ دی آواز آئی ہے، او مائی اکبر کوں تڑپیندے ہن، اڳوں پتر دی سانگ کھڑیندے ہن۔ ہائے۔ جی بابا، جی بابا، جی بابا، جی بابا، نوکر ہاں۔ او مائی اکبر کوں تڑپیندے ہن، اڳوں پتر دی سانگ کھڑے۔ رب ڄاݨے کیویں ساہندی ہئی۔ ہائے۔ کیویں ساہندی سامݨے آ کے ہسدے ہن۔ سجاد اوکھا موڑ۔ سائیں، نوکر۔ بابے دے 13 ضرباں دا واسطہ ہی مظلوم دی تسلی۔ نوکر بابا، نوکر بابا۔ ماں اکبر کوں تڑپیندے ہن، اڳ پتر دی سانگ کھڑیندے ہن۔ ہائے۔ ماں اکبر کوں تڑپیندے ہن، اڳ پتر دی سانگ۔ منتظر بھائی واسطہ ݙتا ہی۔ میں پہلے قسم چائی کھڑا، ایں توں اڳاں میں نہیں پڑھ سڳدا۔ اگر رووݨ تے دل ہے ہر آخری بندے تائیں، وت سیداں 70 میں ایہو جئی پڑھداں، تیرے تے واجب ہے ہائے کرݨا۔ چوتھا وین کر کے علی دی دھی دی آواز آئی ہے، سجاد تیکوں کیڑھے کیڑھے حال ݙیواں۔ او نہ قبر تائیں بھلساں اے جا، اتھ ماں اصغر کوں پتھر لڳا۔ ہائے بھلساں اے جا، اتھ ماں اصغر کوں۔ ہائے کر چھوڑ سائیں دلا تے۔ نوکر بابا، نوکر بابا، نوکر بابا۔ او نہ قبر تائیں بھلساں اے جا، اتھ ماں اصغر کوں پتھر۔ او سر توں خون وہیندی رہی۔ او سر، ہائے، خون وہیندی رہی، اے پتھر مرا کے ہسدے ہن سجاد۔ جی بابا، جی بابا۔ دھیاں دے پردے ہوندے۔ میݙی سائݨ دے ماتمی، میݙی سائݨ دے دادا۔ جوانیاں میں نوکر بابا، نوکر بابا، میں نوکر بابا۔ نہ قبر تائیں بھلساں اے جا، اتھ ماں اصغر کوں پتھر لڳا۔ نہ قبر تائیں بھلساں اے جا، اتھ ماں اصغر کوں پتھر۔ جھولی چائی کھڑا سیداں۔ علی دی دھی دے بازار ونڄݨ کوں رووݨ آلا۔ سیداں دعا پیا منگدا، شالا جلدی ایں بازار اچ گزرے۔ بھائی جان، اے ذکر تے ہتھ، ایں توں وݙی قسم ہی کوئی نہیں۔ شاید انہاں کوں اے سطر نہ آوے، لیکن ذکر دی قسم ہے، تہاݙیاں اکھیں اچ ہنجوں ݙیکھ کے تہاݙے سامݨے عباس دے علم لڳے کھڑے۔ بے شک میݙے پاسے نہ ݙیکھیں، عباس دے علماں دے پاسے ݙیکھ کے ہک دفعہ ہائے چا کریں۔ پنجواں وین کر کے علی دی دھی دی آواز آئی ہے، عباس دی ساک ہلیندا ہا، اوکوں شمر طعنے ݙیندا ہا۔ عباس ساک ہلیندا ہا، اوکوں شمر طعنے۔ تیݙے قاتل تیݙیاں بھیݨیں کوں، ہائے، تیݙیاں بھیݨیں کوں ودے رسن پوا کے ہسدے ہن سجاد۔ دھیاں دے پردے ہوندے۔ میݙی سائݨ دے ماتمی، شالا کہیں ݙکھ اچ نہ رہو۔ چاچا اتنی نوکری کرݨی آئی، مولا بھائی دے درجات بلند فرماوے۔ بھائی دا حکم ہے، امام حسین دے ڈھڳ سارے عزاداراں دا اتھائیں آیاں تے حکم کیتا نے، صرف ہکا سطر میکوں آکھنے اوں حسین دی زخمی دھی دی، جیندی زندگی تھوڑی ݙکھ ڈھیر ہے۔ بس ہکا سطر پڑھساں، پیو دی شہادت توں بعد مظلوم دی زخمی دھی۔ چاچا، میں صدقے تھیواں، پھپھیاں کوں ݙسݨ ویندی پئی ہئی، ساݙا ریہا کوئی نہیں۔ رستے اچ ملس پیو دا قاتل، تیکوں مولا ایں جاہ تے جلدی گھن ونڄے۔ مظلوم دی مقتل گاہ دے نال بالکل اے مقام ہے۔ اپݨے سالار کوں آکھے، میکوں اتھاں گھن ڄل، جتھاں پیو دی شہادت توں بعد آہدی رہی ہے، نہ لہا، میں تیکوں آپ لہا ݙینی ہاں۔ مولا تیکوں جلدی گھن ونڄے۔ ہکا سطر، ایویں چاچا چھوٹے چھوٹے پیو دے قاتل دے اڳوں ہتھ ٻدھے نس۔ میݙی سئیݨ ویݨ کر کے آہدی کھڑی ہے، میکوں کیوں مریندیں، کیوں جھڑکاں ݙیندیں، کیا تیݙی ظالم ہے اولاد کوئی نہیں؟ ہائے، ہائے، او میں صدقے تھیواں۔ نوکر بابا، نوکر بابا۔ او کن زخمی کر کے پیا در لہیندیں۔ ہائے، در لہیندیں، کیا اپݨیاں دھیاں تیکوں یاد کوئی نہیں؟ ہائے۔ منتظر بھائی، 12 13 سال ہو ڳئے میکوں حسین دی تسی دھی دا ݙکھ پڑھدے۔ اٹھ راتیں حسین دی تسی دھی دی قبر تے شام ٻیٹھا ریہاں۔ میکوں حسین دی تسی دھی دی غربت دی قسم ہے، اگر توں ہائے کر سڳدا ہیں، ایں توں اڳلی سطر نہ میں پڑھ سڳدا، نہ میݙے کول پڑھی سڳیندی ہے۔ پیو دے قاتل دی پہلی منت کر کے آہدی کھڑی ہے، ظالما، او دوروں خود لہیساں، توں نہ لہاویں، میں پردہ دار ہاں، میکوں ہتھ نہ لاویں۔ خود لہیساں، توں نہ لہاویں، میں پردہ دار ہاں، میکوں ہتھ نہ لاویں۔ مولا نوکری قبول۔